آدگہ تمام اعضائی برابراں، گوشاں یلہ دا۔ آدگہ تمام اعضائی برابراں، مرچاں دلی گون نہ۔ مرچاں دماگی گون نہ۔ فاتقوا اللہ و اطیعون۔ چہ اللہ بترست و منی اطاعت و فرمانبری ءَ بکنے و اے کار خیرے کہ من پہ شما کنگا اوں، شمئے نجات ءِ اے بیرکے کہ من چست کرتا۔ گڑا پہ اے کارا کہ من نہ شپ زانان و نہ روچ، نہ وتی زانان و نہ درآمد، نہ سلامتی زانان و نہ بیماری، نہ سرد زانان و نہ گرم۔ ما اسألکم علیہ من اجر۔ پرے بلاہیں کارا من یک بوچے چہ شما نہ لوٹاں۔ ہچ پیمیں اجرے، مزے، مٹ و بدلے من چہ شما نہ لوٹاں۔ منی اجر بستا، منی مز بستا۔ ہمائی کہ منا کارا داشتا، آئی منی تمامیں کارانی غم زرتا۔ ہمائی اختیار ہے۔ ان اجری الا علی رب العالمین۔ بغیر اللہ جند ذاتا منی اجر و مز تہا کس را تکلیف ضرورت پیش نہ۔ منی اجر ذمہ رب العالمین جند دستا۔ اللہ اکبر۔ فاتقوا اللہ و اطیعون۔ چہ اللہ بترسے کہ شما گناہی جنگ کرت نہ کنے۔ اگر آ وتی نعمتاں چہ شما پچ بگیرت، شما پدا بوچیے واہند و مالک نہ بے تو یک تریچکے ہم نہ کرزے۔ فاتقوا اللہ و اطیعون۔ چہ اللہ ناراض کنگا پترست، چہ اللہ حکمانی پروشگا پترست و منی اطاعت بکنے، منی فرمانبر ببے۔ منی اطاعت و فرمانبری شمارا تاں جاہ سر کن۔ ان اجری الا علی رب العالمین۔ و ہما کاراں کہ سیدنا لوط علیہ الصلوۃ والسلام وتی قوما چہ آیاں دور دارگ ءِ کوشش کا، آ شرک و کفر و بازیں علتی تہا کپتگیں قوم۔ انچو یعنی ہر قومی کہ تباہ بوتا، آئی تباہی تہا شرک و کفر و ابید ادگہ چاگردی بازیں خرابی گون بوتا۔ ما شما دیمتر انشاءاللہ حضرت شعیب علیہ السلام قوم بحث و تذکرہ گندے۔ چایان و رد پدا ما شما اللہ کلام ہما پنت و نصیحتاں گندے کہ پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت آ روچ تا آخری روچا گیشینگ و بیان کنگ بوتگا۔ نو ادا وقتی کہ ما کائیں، حضرت لوط علیہ الصلوۃ والسلام وتی قوما گوشی، آ دگہ خرابی تمام وتی جاہا، اے بدقسمتی بچارے وتی، اتأتون الذکران من العالمین۔ شما پہ وتی ہوس ءَ مردینانی گورا کائے۔ پہ وتی ہوس ءَ شما مردینانی گورا کائے۔ آ ہم چہ حالتی تہا کہ جنین اللہ ذوالجلال ءَ انسان ءِ ہاڑ پیدا کرت۔ اللہ رب العزت ءَ یک طبعی نظامے جوڑ کرتا کہ ہما نظام ءِ مطابق ءَ و ہما نظام ءِ آدینک ءِ چیرا اے انسانی نسل و نسب ہم دیما روان بی و انسان ءَ را چہ اے زند ءِ وقت و فرصتاں یک سکونے و آرامے و یک وشدلی رسی۔ اللہ رب العزت ءَ مردینے پیدا کرتا، خلق الزوجین الذکر والانثی من نطفۃ اذا تمنی۔ چہ یک ترمپیا کہ اللہ ذات پیدا کنت جپتی، الذکر والانثی، مردینے و زالبولے۔ نو حکم دنت، فانکحوا ما طاب لکم من النساء۔ برویت و پہ شرط نکاح مرد و جن ببیت و ہور زند بگوازینے۔ یکیں چادر تلا بوپسے۔ دو پہ دو، ایوک و تہنا ہزاراں کیلومتر سفر بکنے۔ شما اے کارا نہ کنے۔ اتأتون الذکران، چہ بیماری ء گپتہ شما کم بختاں؟ مردینانی گورا کائے یک دگرا۔ لا حول ولا قوة الا بالله۔ ہمے حالتا کہ تذرون ما خلق لكم ربكم من ازواجكم۔